اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ منگلا ڈیم نی اپڈیٹ دسنے واسطے آئے ساں، لیکن اتھے شکاری بے شمار تکے نے، لیکن او تساں تکسو انہاں نی ویڈیو، کیونکہ انہاں نی بنانی ہے کہ بے شمار شکاری اتھے آئے ہوئے نے، انہاں نال گپ ٹھپ، انہاں نال جناب، انہاں نے ویو شیو دساں، انہاں کول پچھساں وی مچھی لگی ہے یا نہیں، یا شکار کرنے۔ لہذا اج نا ولاگ جڑا مچھیاں آلے نال گپ ٹھپ ہے، آؤ پھر چلنے آں۔ اے پنڈی دے نال۔ کلیال B5۔ اتھوں؟ کلیال B5۔ میرپور آئے، ماشاءاللہ جی۔ لو جی، آ شکار نا بڑا مطلب ہے مزہ تکو نا، شکاری شکاری ماشاءاللہ۔ اج دا پتہ لگنا کوئی شکار ڈے ہے۔ تے اجے نا ولاگ جناب، انہاں شکار آلیاں نا جناب پچھساں بھالاں انہاں کولوں کوئی مچھی شچھی لگی ہے یا نہیں۔ ماشاءاللہ جی۔ کیا وجہ جی، پانی بالکل زیرو، ایک شکار ذرا نہیں لگا، پانی بڑا کھلا کھل کھلائی گیا، رارو پارو ادھر ہوئی گیا تے شکار نہیں لگا۔ چارہ لایا ہے؟ لو جی، اج تے شکاری شکاری ماشاءاللہ آئے ہوئے، جمعہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویڈیو بنائی سکنے ہاں؟ جی جی، بناؤ نا جی بزرگ۔ اے یوٹیوب واسطے جی، یوٹیوب واسطے۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں جی۔ بنائیں، بنائیں۔ میرپور آئے ہو؟ جی، آئی میرپور کے ہیں۔ تو پھر ظاہر ہے اتھوں ہی نا۔ اساں اتھے نہیں ہاں، کوئی دور ہے نا، کوئی نہیں مسئلہ۔ ماشاءاللہ اتھے بڑیاں رونقاں لگیاں جی، ادھر جناب بڑیاں بڑیاں ہستیاں آئیاں۔ او ویلکم، ماشاءاللہ، ماشاءاللہ جناب، اپنے بندے تے جڑے جناب بڑے بڑے شکاری جناب۔ اے خیر ہے جی، میں آونا جناب۔ چوہدری شوکت بھی آیا، اس طرح مچھی بہت پوڑی، شمبا بھائی کے مان آیا، مچھی ساریاں کٹھیاں کری گھنسی۔ کیا خیال ہے؟ نہیں، نہیں، ماڑا مطلب تکو جی، ماشاءاللہ بڑے راڈ لگے ہوئے تے بہت شکار ہو رہا۔ اج دی شکار ڈے ہے، بڑا کمال منگلا ڈیم نا۔ نہیں، میں او سرکار نے آخیا نا، میں او تے شمبا بھائی کے سب کچھ چھکی گھنسی۔ کیا خیال ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ ماشاءاللہ جی، اتھے تے بڑی مچھی لگسی نا، اتھے ساریاں چھکی گھنسی مچھیاں۔ انہاں چانبا بانا، چر ریٹ، مر ریٹ، تے مچھی ساری باہر ریٹ۔ تے اے نہیں پتہ لگنا، ککھ نہیں لگا۔ یہ گل ہے نا؟ کیا لانے، ڈنگوئے لانے ہو کیا؟ یہ جناب، ہن آئے ہو جی، ماشاءاللہ جی، زندہ باد، زندہ باد، ویلکم، موسٹ ویلکم جی۔ السلام علیکم۔ کیا حال ہے شکاریو؟ ٹھیک ہو؟ کتھوں آئے ہو؟ Where are you from? جی پنڈیوں؟ ماشاءاللہ، زندہ باد جی، ویلکم، ویلکم کرنے ہاں۔ اے میرا جناب یوٹیوب نا چینل ہے، لائف ان کشمیر۔ کشمیر نی لائف اساں دسنے ہونے آں ڈیلی، بلکہ پانیاں نی اپڈیٹ ڈیلی دسی نی ہے۔ تے او تکیا تے ماشاءاللہ اتھے چھپے رستم سارے شکاری اتھے کٹھے ہوئے، اساں او ادھر بنانے رہنے آں۔ لیکن کوئی نہیں، اے اتھے نا پتہ کوئی نہیں لگنا، تے بڑی جگہ چھپی ہوئی ہے، تے اتھے پرسکون جگہ نا۔ تے مچھی نہ لگے تے تساں نی قسمت، ورنہ جناب او پار بھی جناب شکاری آئے ہوئے نے۔ ماشاءاللہ جی، بڑیاں لیناں لگیاں نے۔ اج جمعہ ہے، اج فرائیڈے ہے، تے جناب اس حساب نال ماشاءاللہ بڑے بڑے دوروں شکاری پنڈیوں آئے ہوئے جناب۔ بھائی جناب، ویلکم، موسٹ ویلکم۔ اے میرا جناب چینل ہے جڑا نا، سبسکرائب کرے تے شیئر بھی کرے۔ لائف ان کشمیر 77۔ تکیا کرو ولاگ ڈیم، منگلا ڈیم نے متعلق ہی ہوسن انشاءاللہ۔ پانی نی اپڈیٹ تے شکاری بھی اگر لبھی جان تے انہاں نال گپ شپ ہونی ہے۔ تے جناب تکیا کرو۔ ہاں جی، کیا حال ہے محترم؟ ٹھیک ہو؟ ہن ہی آئے ہو؟ ماشاءاللہ، او پانی ادھر پانی آئی گیا، او شکاری بھی بیٹھے ہوئے نے، بلکہ او ہن ماڑا خیال ہے بوری بسترا ٹھپنے نے۔ تے ڈیم نے جناب اپڈیٹ تساں تکو جی، اے گراں کلکوٹھا، جس نال تساں دسی نہ سی بھائی، اے ڈبنے والا یا خطرہ، تے ماشاءاللہ فی الحال خطرہ برقرار ہے، تے پانی بالکل سموتھ بیٹھے آ، کھلتے آ، پرسکون ماحول ہے، کوئی ہوا شوا کونی چلنی۔ کل البتہ ہوا سی تے سورج جناب بالکل ہی لشکارے مارنا۔ تے اے جناب ویو منگلا ڈیم نا، اتھوں اگے ویڈیو اساں ادھر بنانے ساں، ہن اتھوں بنانے آں۔ تے ماشاءاللہ جی دیکھو کیسا ویو ہے، تے سورج ہے، سورج نی وجہ تو ویو صاف نہیں ہونا۔ تے جناب اے شکاری آئے ہوئے نے، اللہ تعالیٰ کرے خیر و انہاں نا شکار ٹھیک ہوئی جائے، انہاں نی آن سکاتی ہوئی جائے کہ بڑی محنت کیتی ہے، ساری تو دیہاڑ دھپا چ بیٹھے رہنے نے۔ اج البتہ پانی ماڑا، اج گرمی بہت زیادہ سی، پانی بڑا گرم ہے تے گرمی بھی بہت ہے۔ لو جی، اے شکاری آئے ہوئے نے ماشاءاللہ جی۔ اج بس ختم کرنے ہو؟ کوئی لگا؟ ہوئی جائے گا ذرا۔ گھر دسنے چ ہوئی گئے ہو؟ بیگم صاحب خوش ہوئی جاسن جی۔ ہاں جی، گھروں تو پھر ظاہر ہے، مطلب، بےعزتی ہونی ہے، کتنا ضائع کیتا ہے، پنڈیوں آئے ہو، شوق ہے۔ اے تے چلو، او میں اگے ایک ویڈیو بھری سی بھائی، میں شوق ہے، شوقیہ شکاری اچھنے نے، حالانکہ جے ملیں کنے میں تو بندہ کنی گھننا، اتنا خرچہ کر کے اچھنے، ساری دیہاڑ کم چھوڑی گئے۔ چلو، انجوائمنٹ کرنے شوق ہے، چلو، بہنے کھلنے، گپ شپ ہوئی تے شکار نا مطلب یہ ہونا بس خود آپوں شکار کرو تے جناب اپنے ہتھیں تک ٹھیک گزارا ہوئی گیا نا؟ ہوئی گیا جی، شکر اللہ۔ کتنی کی پوڑی ہے؟ چار پنج دانے، چار دانے پکڑے۔ کلو کلو نے؟ کیڑے؟ بوری۔ اچھا، سنگاڑا نہیں لگنا اتھے؟ لگنا ہے، اساں سنگاڑے نے شکاری نہیں جی۔ سنگاڑا ادھر لگنا اسی، انہاں جگہاں چ۔ پر چلو ٹھیک ہو گیا نا، جس کا مطلب ہے کہ شکار لگ جائے تو بندہ شکاری خوش ہونا، نہ لگے تو بڑی مایوسی ہونی ہے، یہ گل ہے نا؟ یہ گل۔ بس یہ بھائی جا رہے، پنڈیوں آئے ہو؟ جی، جی۔ تے میرا چینل تکیا کرسو؟ انشاءاللہ جی، لازمی۔ یوٹیوب بنیا تساں نا؟ جی، جی، بنیا۔ جناب ہے لائف ان کشمیر 77، اے میرا جناب سوئی داڑھی والا فوٹو ہوسی۔ تے لائک کریا تے پھر کمنٹ بھی بھیجیا تے پھر میں جناب جواب دیساں، ٹھیک ہے؟ ٹھیک۔ اے تھوڑی جی دعا بھی کرو، ماڑا چینل مونیٹائز ہوئی جائے، مونیٹائز نہیں ہویا۔ تھوڑی جی نا یکی کیتی سی کموڑے، ایک جیڑی ویڈیو ڈیلیٹ کری چھوڑی سی، جیڑی صحیح واچ ٹائم چھکے ہوئے کندا لئی جانی سی۔ ہن پھر قاعدہ لگی گئی، جیڑا 10ویں تو بندہ قاعدہ لگنا تو پھر 10 سال لگنے، او حساب بنیا مارنا۔ تے اے جگہ ٹھیک ہے، پرسکون ہے، اتھے ہی اچھا کرو ہمیشہ۔ ہاں جی، انشاءاللہ۔ ادھر لاڈے لاں چلے پاسے تھوڑی جی نا، او گرمی شرمی ہونی ہے، تے گرمی تے خیر ادھر ہی بہوں ہے۔ تے ادھر ماشاءاللہ کوئی پرسکون ماحول ہے، کوئی اس طرح خطرہ نہیں ہے۔ لو جی جناب، سائیں شوکت صاحب، اے جناب سرکاراں تے جناب سرکاراں نیاں ہستیاں بے شماراں تے جناب مچھی انہاں دے چھکی کنی چھمبا پائی گیا۔ تے پتہ لگا نا، او چھمبا بننا۔ ہلا؟ اے وہ مولوی ہوراں حساب ہے بھائی۔ آ ماڑے علاقے رسا بہت، میں ڈیم کراس کرساں تے جناب ڈبن لگا تے چھکی گنے، او حساب ہے۔ کیوں جی؟ ہاں، سیلاب کے پیچھے موڑی گئے۔ سیلاب کے موڑنے ہو، سیلاب کے بڑے بڑے پیراں موڑیا جناب، بڑے بڑے کلمے پڑھے نے، نہیں موڑیا۔ کل پرسوں ٹک ٹاک پہ دسو، ایک منجی بچایا لے جانے، ہاں جی، اے پیر صاحب بڑے میں انجن میں راوی پانی روکساں۔ رکے نے پھر؟ کدوں روکنا جی؟ توبہ یا اللہ توبہ۔ بڑے بڑے کھیکھن کرنے جی۔ یہ تمبو تساں نا؟ یہ؟ ہاں۔ اس نا مطلب بڑی پکی شکاری ہو، یقین کرو کہ۔ یار، اے، او ایک دن پنڈی والے تھا، اس نے، میں کہا، یار، اساں کدے کدے اس نے ڈیم پر آیا، 15,000 نی چھتری ہے۔ میں گیا اتھے اوپر تو انہاں آکھیا جی 5000 نی، میں کہا، یار، اے لو 5000 دیو، اساں کدے کدے ڈیم پر جانا چاہیے، ٹھیک ہے، اچھنا چاہیے، ٹھیک ہے۔ اے ڈیم نظر آیا، اوٹنگ ہو جانی ہے۔ تے چلو، اپنا آیا کہ نیڑے ہے نا، کیڑا دور، تو کوئی دوروں آئے، پنڈیوں آئے، تو اساں اتھے اچھنے شوق ہی کونی سی۔ جتنی انہاں شوق ہے، اتنی اساں تے کونی۔ لینا لگیاں ہوئے نا۔ اج آئے اساں۔ آؤ ہے نا۔ چلو جی، ٹھیک ہے، ملاقات ہوئی ہے۔ تے اے جناب شکاری جناب، انہاں جناب کنیاں شنیاں لائیاں۔ اے جناب سائیڈ ہے جی کلکوٹھا، کلکوٹھا پلاٹ، ٹھیک ہو گیا جی۔ اتھے ہی جناب شکار کرسو؟ گزارا ہو گیا؟ لو جی، انہاں کی شکار ٹھیک لگا ماشاءاللہ جی، اللہ خیر کرے۔ او اگے جساں ہیں۔ ٹھیک ہے نا۔ ٹھیک ہے، میں محترم مہربانی۔ السلام علیکم۔ او جناب، اے تکو نا جی، نکے اپنے آئے ہوئے نے ماشاءاللہ، بڑے بڑے جناب شکاری، بڑے بڑے جل شکاری۔ او پھر کولوں تے انٹرویو کنساں جناب، او باسا ساڑا شکاری ہے، او ماشاءاللہ، او تے لفٹ ہی نہیں کرانا، اتنا مشہور شکاری ہے۔ او عام بندے نال گل ہی نہیں کرنا۔ کیوں ہے پاسے؟ کوئی لگا؟ ماشاءاللہ جی، بڑے قیمتی راڈ تے جناب، اے پرویز صاحب بیٹھے ہوئے نے۔ تے اے نکے ساڑے اپنے، سارے اپنے گھراں نے بندے ماشاءاللہ۔ اے تے ادھر وی کیڑا بندہ سی کوئی بیٹھے آ، اے تکو نا شکار۔ اے نکا خادم نا، او ادھر آ اوئے۔ او چوہدری ادھر آ اوئے۔ ادھر آ اوئے۔ انٹرویو لے دیکھو پوڑیا۔ اے نکا جی، اس بندے والا نام کنڈی سٹی ہے تے ماشاءاللہ تکو جی شکار ہی شکار تکو۔ اس ایریے چھپی گیا شکار کرنے، اسی پتہ ہی کوئی نہیں اتھے شکار ہونا۔ بڑی گل ہے یارا، بڑی گل ہے شکاری جناب، ماشاءاللہ تکو جی شکاری، شکاری۔ اج شکار ڈے ہے جناب، تے او گراں کلکوٹھا جڑا ڈبنے والا سی، خطرہ سی۔ فی الحال تے پانی جناب 1-2 فٹ گھٹ ہے، کوئی پتہ نہیں، اج راتی جناب انڈیا پانی چھوڑے تے پھر جناب کم خراب ہوئی جائے۔ تے بر اللہ ہی خیر کرے، اللہ معافی دے۔ اے نکا شکاری آ گیا جی، اے نکا کس نا ہے؟ بنارس۔ بنارس تہاڑا اوئے، او تکیو نہ ڈبی جی۔ اوئے، پیچھے رہو۔ کنڈی نال آپوں نہ لا جائیں۔ اوئے بنارسا تے مشہور معروف ہستی ہے نا۔ اور مناسے؟ چھپنا کیاں؟ لکنا کیاں؟ یار کوئی لڑکا مار، میرا چینل جناب سبسکرائب کرو، شیئر بھی کرو۔ شیئر بھی کرو۔ ہاں جی۔ لائیو ان کشمیر 77۔ لو جی، بڑے بندے، بڑی عوام آ رہی ہے جناب شکارے واسطے۔ اج بڑی استقبال تے بہت دنیا اس ایریا، اس ایریا ساڑے تو اوجھل سی، ساڑیاں اکھیاں تو اوجھل سی، اتھے دسنا کونی۔ ادھروں جناب اچھو نا اس پاسوں، اس بننے آلے پاسوں تے دسنے کونی، جاؤ جتھے مڑے کھینے نے اتھوں بنا تے کونی سی دسنا۔ لیکن اے کہ اتھے تے ماشاءاللہ بڑی دنیا، بلے بلے۔ اے رکشے جناب نوالے نے رکشے کی، انہاں کولوں پچھنے آں میں کیا کرنے ہو، ویڈیو ہو جائے۔ ہاں، زندہ باد ہوئے، خوش ہو جانے ہو۔ یوٹیوب نہیں ہے، سنو میری، یوٹیوب نا چینل ہے میرا، لائف ان کشمیر۔ لائف ان کشمیر 77، جلے آن کرسو، داڑھی والا بابا سامنے آ جاسی۔ ویڈیو واچ کرو، ویڈیو تکو، لائک سبسکرائب کرو تے شیئر بھی کرو۔ اے جناب رکشے والے جوان۔ ہیں جی؟ ساڑا ماما بھی بنانا نا۔ کیڑا ماما؟ انجینئر۔ او ماما ہن تساں؟ جی، جی۔ سکا؟ آئے او جنے نے، تساں کتھے ہونے ہو؟ ہاں، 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 میں تے او جنے نے پترو، اپنے گھرے نے بندے ہو، دسو یارو، کوئی کیا گلاں تھوڑیاں کراں۔ ماشاءاللہ، مڑے جی مہتے نے، مہتے نے۔ تے آنا ساڑا ماما بھی بنانا جی، تے تساں کیسے بنانے ہو، اوہ کافی ہے۔ ہیں جی، یہ گل ہے، او تے بنانا، اساں بنانے، لیکن یہ ہے کہ ساڑا جا چلیا نہیں۔ ساڑا جا چلیا نہیں ہے۔ زندہ باد جی، اپنے مڑے جی، اپنے دوتر پوتر، ماشاءاللہ۔ اساں گئے ساں پچھلے اگر سردیاں چ اتھے پار۔ پتہ ہی بیا نے، بیا سی نے۔ ہاں۔ انجینئر ہو گئے ساں، اپنا بندہ جی، جانو پچھانو چروکنا عرصے نہ ہوئے ہن تے اے تے یوٹیوب نا سلسلہ، لیکن اس تو پہلے بھی او جڑا 91 سیلاب آیا سی، جانے شنے رہے، ساڑی گپ ٹپ، ساڑے منشی رہنا سی، ٹھیک ٹھاک گپ ہے، ماشاءاللہ سارے جنے ٹھیک۔ چلو ٹھیک ہے، ہیں؟ تکی چھوڑیا کسے ماوے نا، ماوے نا تے کیا ہویا تے ماڑا بھی تکی چھوڑیا کرے، ٹھیک ہے؟ اوکے جی، اے ماشاءاللہ انہاں رکشہ اتھاں آندے آ، رکشے کی نوالن، آپوں ہی نہاسن۔ واہ جی واہ، کیا بات ہے۔ آئی چھوڑساں جی۔ لو جی، اے جناب سب تو بڑے شکاری چوہدری عباس، انہاں رات اتھے ہی رہنا۔ مچھی نہ من 1.5 من کڈی کھنی ہے، بھاویں کنڈی نہ پوڑن تے بھاویں چبھی ماری کے پوڑن۔ لیکن کنڈی نا گھٹ چانس، لیکن چبھی ماری کے چانس ہے نا بھائی، اے پوڑی کنسن، اکھی نو کھولی کے چبھی مارسن تے جناب مچھی پوڑی کنسن۔ یہ گل ہے۔ کیوں بھائی؟ یہ صحیح ہے نا؟ ہاں۔ تہاڑے گھر کتھے ہے؟ یہ جنا نیو سٹی والا بھی آیا۔ تے بچی جڑا کنڈی ساڑے سنے پسائی۔ ہاں بھائی، جوید ہور، واقعی تو جڑا آنا سی، اساں راتی شکار کرنے آں۔ تے میں آخیا بھی پتہ ایویں گپ مارنا، تے ہن پتہ لگا واقعی صحیح شکاری، اتھے ہی بھنی کے اتھے ہی کھانے ہوئے، یہ گل ہے۔ کھانے آں جی اتھے۔ اچھا، پون کونی ہوئی؟ نہیں، کونی ہلے، ہن راڈ لائی دی۔ ماشاءاللہ جی، بڑے قیمتی راڈ جناب۔ تے راڈ جناب لگے ہوئے جناب، راڈ کتنے؟ 2، 4، 6، 8، 10 راڈ جی، 10 راڈ۔ تے 10 راڈاں چ تے پھسی پھسا نا مچھی۔ اے ڈکرے کیڑے سی؟ ہاں ٹھیک ہے، ڈونگے ڈکرے ٹھیک نے۔ ٹوبے نے ڈکرا۔ ٹوبے نا یا جس طرح ہے، بس چلو، ٹوبے پر ہویا تے پھر تے نہیں لگن گی، تے بس چلو۔ اے مچھی بھی چلو آئی جاسی، بے جان جا مال ہے۔ کیا خیال ہے؟ او تے جناب ٹھاکا ہے، اتھے ماڑے ڈکرے کیاں لانے ہو؟ ہاں جی؟ ہاں۔ چوہدری ہور؟ ٹھیک ہے نا؟ چلو جی۔ لو جی جناب، شکاریاں نال جناب ملاقات ہوئی، بہت شکاری ماشاءاللہ آئے جی، اللہ کرے مچھی لگا انہاں کی۔ دیکھو نا جی، شکاری، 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 شکاری جی، شکاری۔ واہ جی واہ، ادھر بھی شکاری، ادھر بھی شکاری۔ آ جناب، جناب شری شکاری، شکاری۔ اتھے تھوڑے ویو دسو جناب۔ اوکے جی، اوکے۔ لو جی، یہ شکاری، اللہ خیر کرے، بہت شکاری آ رہے۔ باپو، ساڑے تو جگہ بڑی اوجھل سی، اساں پتہ ہی نہیں۔ اتھے بڑیاں رونقاں ہونیاں نا۔ ماشاءاللہ جی۔ ویڈیو نا اینڈ کرساں اتھوں۔ اپنا جڑا سسٹم کرنے آں، او تھوڑی بھریا۔ لو جی، اج تساں کی دسنے آں جی، لالا جی بریڈ فورنی کوٹھی کار بالکل اج نزدیکوں، ملوں کولوں تے نہیں، لیکن تھوڑا جہا نزدیک رابطہ پہنچی انہاں نال۔ کوٹھی نا جناب ویو کرانے آں بالکل نزدیکوں۔ جی جناب۔ اے جی لالا جی بریڈ فورنی کوٹھی۔ اے کھلا۔ بس، بس کھلا۔ لو جی، لالا جی بریڈ فورنی کوٹھی ہے جی۔ اس کوٹھی نے ویو ہی جناب تکساں تے پھر کرنا۔ اے لو جی، لالا جی بریڈ فورنی کوٹھی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگے دوروں ویڈیو بنانے ساں، اج بالکل نزدیک آئی گئے ہاں۔ ماشاءاللہ جی، بڑی رونق تے بڑی کمال ہے کوٹھی انہاں نی۔ تے اس ویڈیو تھوں جناب، اس تو بعد بالکل اینڈ کرساں۔ لہذا دیو اجازت، خدا حافظ۔